8 محرم دا دن ہے۔ پرسوں دیاں تسیاں زہرا دیاں دھیاں۔ میرے بھائیو، گرمی دا موسم ہے، فطرت دا تقاضا ہے، خدا نہ کرے تہاݙی کوئی 50، 100 کلومیٹر تے فوتگی ہووے نا، تے تہاݙے گھر دے اندر کہیں مستور دی گود وچ 2 مہینہ دا ٻچہ ہووے، سارے تیار تھی کھڑدے ہو، اس مستور کوں آہدے وے، توں نہ ونڄ، گرمی ݙاڈھی ہے، ٻچہ چھوٹا ہے۔ اچھا، او آکھے چا اے سی گݙی ہے، گھدی ونڄو۔ تہاݙا جواب کیڑھا ہوندے؟ گݙی توں لہہ کے تاں ونڄݨے، متاں ٻچے کوں گرمی نہ لڳ ونڄے۔ شیعہ، تیکوں اپݨا 2 مہینیاں دا ٻچہ ایݙا پیارا ہے جو 50، 100 کلومیٹر تے نہیں ویندا۔ اللہ ڄاݨے اے دین کتنا عظیم آئی، جیندی خاطر رباب 18 ݙینہاں دا چائی کھڑی ہے۔ وسدے رہو، اجرکم علی اللہ، شالا ٻچہ نال آباد رہو، اجرکم علی اللہ۔ ہیں 18 ݙینہاں دا، جیلے 28 رجب کوں ٹری ہے نا، 18 ݙینہاں دا۔ بعد رجب توں بعد لڳے شعبان ہک، رمضان ݙو، شوال ترائے، ذی القعدہ چار، ذی الحج پنج۔ ٹھیک ہے، جیلے ذی الحج مکمل تھئے تاں اصغر آ تھئے 5 مہینے تے 18 ݙینہاں دا۔ یکم محرم توں لے کے 10ویں دے ݙینہہ تک اصغر آ تھیا 6 مہینے آلا۔ وسدے رہو، اجرکم علی اللہ۔ اللہ اکبر۔ تے شیعو، ہک جملہ پیا پڑھداں، اے کوئی حسین دا ایݙا قیمتی نسخہ ہئی نا، جیڑھا اکبر دے بابے نے استعمال کیتا ہے۔ اچھا، ہک ٻیا جملہ پڑھی ونڄاں، تسی شہادتاں سݨدے ہو نا، اکبر دے بابے ترتیب رکھی ہے۔ بنی ہاشم وچوں پہلا اکبر بھیجس، بنی ہاشم دا آخری اصغر ہے۔ اے جملہ جتنے تک لوگاں تک پہنچاویں تیݙے تے واجب ہے، میکوں یا ثواب ملسی۔ حسین انج کیوں کیتا ہے؟ او لکھدا ہے مورخ، او آہدے ایندے وچ حسین دی حکمت ہے۔ انہاں آکھیا کیڑھی حکمت؟ انہاں آکھیا حسین آکھیا جیڑھے سامݨے آئے کھڑے نا، اے پہلا دعویٰ کریندے جو اسی مسلمان ہاں، تے ݙوجھا دعویٰ کریندے جو اسی انسان ہاں۔ حسین پہلے نانے دی شکل آلا بھیجے، جو اگر مسلمان ہن تاں رسول کوں نہ مریسن۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ جیلے انہاں رسول دی شبیہ دا حیا نہیں کیتا تاں آخر تے حسین ٻچہ چا ڳیا ہے، چلو مسلمان نہیں متاں انسان بݨ پوسن۔ جیلے تیر چلے حسین آہدے پڳ لڳ ڳئے، نہ تسی مسلمان ہو نہ انسان ہو۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، ٻچہ نال آباد رہو بھائی۔ ہیں؟ جی اجرکم علی اللہ، نہ اے کمینے ہن مسلمان ہن، نہ اے انسان ہن۔ اس واسطے حسین ترتیب رکھی ہے، پہلے اکبر بھیجس، بعد اصغر بھیجس۔ اجرکم علی اللہ۔ اے ایݙا قیمتی نسخہ ہے نا حسین دا، نکتاں دے اتے توجہ کیتی کر۔ جیڑھے بیٹھا کر مجلس وچ بڑا جاڳ کے بیٹھا کر۔ اے ایݙا قیمتی نسخہ ہے جو کربلا توں لے کے شام تئیں جتھائیں پیو تے اوکھا ویلا آئے نا، اتھائیں اصغر مدد کیتی۔ میں جملہ پڑھ ڳیا، تسی توجہ نہیں فرمائی۔ جتھائیں حسین دا ݙکھا ویلا آئے نا، اتھائیں اصغر مدد کیتی ہے۔ حتیٰ کہ جݙاں کمینے دے دربار وچ آ کھڑے نا، تے سفیر روم اٹھے، سارے منگائے ہوئے نے۔ ایں آکھیا، یزید کیوں مرایا ہے؟ اوں آکھیا، باغی ہے، جنگ کیتی اس۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ ایویں سراں توں ٹردا آئے، حسین دے سر کولوں آیا تے ہا، 57 سال دے، یقیناً ٹھیک آہدا ٻیٹھیں، توں لڑے۔ ول 34 سالاں دے کول آئے عباس، سفیر روم آہدے منینا، توں ٹھیک آہدا ٻیٹھیں، لڑے۔ اللہ اصغر دی، اللہ اکبر، عظمت ݙیکھے جناب علی اصغر دی۔ جیلے 18 سال دے اکبر کول آیا تے منینا لڑے۔ جیلے 13 سال دے کول آیا تے منینا ہی گھوڑے تے چڑھے۔ انہاں چار تک تاں یزید دی ڳل سفیر روم من چکا ہا۔ پتہ نہیں کیا ٻیٹھا سݨدے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تے جوں دید پئی ہے نا رباب دے اصغر تے، اس ویلے سفیر روم آہدے بکواس بند کر، کربلا اچ جنگ نہیں ظلم ہوئے۔ میں نیاز مند ہاں، میں نیاز مند ہاں، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، میں نیاز مند ہاں، اجرکم علی اللہ۔ ہیں، اے ایݙا قیمتی نسخہ ہا۔ اللہ اکبر، سفیر روم آہدے زبان بند کر، کربلا جنگ نہیں ظلم ہوئے۔ کیا 6 مہینہ دا ہی بغاوت کرے؟ مرحبا، مرحبا، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ اللہ تہاݙی عبادت قبول فرمائے۔ میرے بھائیو، میرے بزرگو، عزیزو، یہ بہت بڑا قیمتی نسخہ ہے حسین دا اصغر۔ اچھا، جیڑھی اصغر دی شہادت پڑھی ویندی ہے نا، تیرے میرے علاقہ پڑھݨ والے مثال ݙیندن علی اصغر دی مچھلی نال۔ بھئی ایویں تڑپدا جیویں مچھلی، لیکن میں تہاݙے کول اڳے ہک محرم پڑھ ڳیا، میں اوندے وچ وی اے مثال ݙتی ہئی کہ میں اختلاف کریندا رہنداں کہ اصغر دی مثال مچھلی نال نہ ݙتی کر۔ مچھلی پاݨی توں ٻاہر آندی ہے، ایہاں ترائے حالتاں۔ اصغر دیاں کربلا اچ چار حالتاں۔ پہلی حالت، مچھلی پاݨی توں ٻاہر آندی ہے، تڑپدی ہے۔ ݙوجھی حالت، تڑپݨ دی طاقت مک ونڄے، پاسا بدلدی ہے۔ تریجھی حالت، جݙاں پاسے دی طاقت مکدی ہے نا، منہ کھلیندی وی ہے، وت بند وی کریندی ہے۔ اے ست دا ݙینہہ گزرے، دیگر ویلے ماء یا بھیݨ آوے ہا، اصغر تڑپدا۔ اللہ اکبر۔ اڄ اٹھ دا ݙینہہ ہے، اڄ ماء یا بھیݨ آوے ہا، پاسا بدلدا۔ میسر اجرکم علی اللہ، جیڑھا کل نو دا ݙینہہ آندا پئے، بھیݨ آوے ہا، منہ کھلیندا وی ہا، وت بند وی کریندا۔ اجرکم علی اللہ، اللہ تہاݙیاں جوانیاں محفوظ کرے۔ اے ترائے حالتاں مچھلی آلیاں پوریاں ہو ڳئیاں۔ جݙاں ݙاہویں دا ݙینہہ ڈھلے نا، تے بھیݨ نیڑے آئی ہے، چوتھی حالت آئی، کھلیندا ہا، بند نہ کر سڳیا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، جی، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ اللہ تہاݙی عبادت قبول فرمائے۔ چوتھی حالت، منہ کھلیندا ہا تاں بند نہ کر سڳدا، جے بند کریندا ہا تاں کھول نہ سڳدا۔ اللہ اکبر۔ جلے اے حالت آ تھئی ہے نا اس معصوم دی، ادو اکبر دے بابے کوں ݙکھا اعلان کیتا ہے، لوگاؤ میں غریب ہو ڳیا۔ اجرکم علی اللہ، لوگاؤ میں غریب ہو ڳیا، کوئی ہے میری مدد کرݨ والا؟ اللہ اکبر۔ ایں استغاثے دا اثر خیمہ جسے ٻچے تے پیا ہے۔ پڑھاں دا جملہ، جلے ایں ٻچے تے اثر تھیا ہے نا، اپݨی ٻولی چ ٻولے، کربلا ہلی ہوسی اس معصوم دے جملے تے۔ آؤ قبلہ تشریف گھنو، ماشاءاللہ۔ بسم اللہ۔ سݨدے ٻیٹھے ہو میرے بھائیو، جلے حسین استغاثہ کیتا ہے نا، تے او استغاثے دا اثر تھئے اصغر تے، اپݨی ٻولی چ ٻولے، آہدے بابا، بابا، جوان جو مارے ڳئے نی، غریب کیوں پیا سݙیں؟ اللہ اکبر، جوان جو مارے ڳئے نی، غریب کیوں پیا سݙیندیں؟ میں اصغر حاضر ہاں۔ ہیں، ایندی حالت ݙیکھ کے علی دیاں دھیاں دے ویݨ بلند ہوئے۔ حسین ایویں آئے جیویں جھک توں پاݨی آندا ہے۔ جلے آئے نا، آہدے عالیہ، روندے جو پئے ہو، کوئی مر تاں نہیں ڳیا؟ آہدی مویا تاں کوئی نہیں، جئیں ویلے دا غریب سݙایا ای، اے چپ نہیں پیا کریندا۔ اجرکم علی اللہ۔ سید آہدے عالیہ میرا اصغر چا گھن آ۔ اللہ اکبر۔ ہیں، ادھ دی بھائیوال بھیݨ نے اصغر چائے، رباب دے ہتھاں تے ݙتس۔ جلے رباب دے ہتھاں تے آئے نا، ترائے ویݨ کیتن، علی دی تسی نونہہ، کربلا دی زمین ہل ڳئی ہے۔ اے میݙے سامݨے پئے پاݨی۔ تساں ٻیٹھے ہو سو اولاداں آلے، میکوں ݙساؤ، جیڑھا اے دریائے فرات وہندا پئے، کیا اصغر دی ݙاݙی دا حق مہر نہیں؟ ہائی نا؟ تے پاݨی ضرورت کتنا ہئی؟ ہک قطرہ۔ کیݙے بے غیرتاں نے، ہک قطرہ چا ݙیوے نا، حسین دا اصغر تاں بچ پووے ہا۔ مرحبا، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ میرے بھائیو، چائی ٻیٹھی ہے ماں، پہلا ویݨ کر کے آہدی، اصغر، توں تاں ایہو جیہاں سورج ہیں، جیڑھا ابھریں تے ولا لہہ ڳئے۔ اصغر، ماں تے رنج نہ ہوویں، میݙے کول پاݨی ہووے ہا، تیݙے خشک ہونٹ نہ ݙیکھاں۔ تریجھے ویݨ تے اصغر دی ماں قرآن پڑھے، بیبیاں ماتم کیتا ہے۔ اصغر کوں چا کے آہدی ٻیٹھی، اصغر، اللہ دا قرآن ایویں آہدے، والوالدات یرضعن اولادہن حولین کاملین۔ اصغر، اللہ دا قرآن آہدے، ہر ماں 2 سال پلاوے۔ اصغر، میں 6 مہینے پلایا نا، بھیݨاں رڄ کے چایا نا۔ مرحبا، اجرکم علی اللہ۔ موت ہی پیغام گھن آئی ہے، او میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ اجرکم علی اللہ۔ میرے بھائیو، رباب نے جناب اصغر حسین دے ہتھاں تے ݙتا۔ اکبر دا بابا چا کے میدان اچ آیا۔ جلے میدان اچ آئے نا، ݙکھا ویݨ کیتا ہے حسین، ݙکھا۔ قد قتلتم اصحابی و ابنائی و اضیافی۔ اے کوئی ٻہوں ݙکھا ویݨ ہے۔ لوگاؤ، میݙے بھرا مار چھوڑے نے، میݙے مہمان مار چھوڑے نے، میݙے پتر مار چھوڑے نے نا۔ اڳلا جملہ سݨ، قد بقی ہذا الطفل الرضیع۔ ہݨ میݙا ایہو ہکو ݙودھ پیندا بچ ڳئے، ہک گھٹ پاݨی دا ݙیوا۔ جیڑھی ہݨ تئیں ہنج نہیں آئی، ہیں جملہ تیں تک پہنچیندا پیاں، پنݨا تیرا کم ہے۔ خدا گواہ ہے، پوری کائنات دے اندر فطرت ہے، جݙاں کوئی بندہ، ہیں، ضعیف والد ہووے، گھر دا سربراہ ہووے، جݙاں ݙاڈھا ݙکھا تھیوے نا، اے ݙکھ اپݨے پتراں نال ونڈیندے کہ نہیں ونڈیندا؟ ایویں ہے نا؟ اچھا، ݙکھے ویلے پتراں کوں سݙیندے ہو، ݙکھے ویلے رشتہ داراں کوں سݙیندے ہو۔ شیعہ، میݙا ایہو پیغام تیں تئیں پہنچ ڳیا، میری عبادت قبول ہے۔ آ حسین دی محبت ذرا اپݨے نال ݙیکھ۔ ساری دیہاڑ لاشاں چیندا رہے، کتھائیں نہیں سکھا اکبر آؤ ہا۔ عباس آؤ ہا۔ جیلے اصغر کوں چا کے ڳئے نا، ہکا ہکل ماری، شیعتنا لیتکم فی یوم عاشوراء، او شیعہ کربلا ہووو ہا، میں حسین کوں ݙیکھو ہا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ میں پاݨی منگدا، کمینے تیر چلیندے۔ مرحبا، مرحبا، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ کمینہ آہدے حرملہ تیر چلا۔ اللہ اکبر۔ اے ایݙا وݙا تیر انداز ہئی، ݙو دفعہ تیر ڈھے پئے۔ اے کمینہ نیڑے آیا، آہدے تیر کیوں نہیں چلیندا؟ آہدے توں میݙی جاہ تے ہوویں ہا، ݙیکھیں ہا، میں نشانہ ڄمینداں، قنات دا لڑ ہل ہل ویندے۔ اللہ ڄاݨے درداں ماری ماء اے، اللہ ڄاݨے درداں ماری بھیݨ اے، رو رو کے آہدی ہئی، اپݨا تیر ہی ݙیکھ، میݙا صغیر ہی ݙیکھ۔ اچھا، قبلہ بھی تشریف فرما ہن، علماء تے سوال کیتا ڳئے کہ علی اصغر دیاں شہادت دیاں ترائے روایتاں ہن۔ پہلی روایت ہے کہ من الاذن الی الاذن، ہک کن چ لڳے، ٻئی روایت ہے جو ڳلے چ لڳے، ٻئی روایت ہے جو سینے چ لڳے۔ ہک عالم دین لکھدے، تریہے روایتاں ٹھیک ہن۔ بڑا اچھا جملہ، کوئی برداشت متاں نہ کرے۔ ہک عالم دین لکھدے، تریہے روایتاں ٹھیک ہن۔ اوندے کول پچھا ڳئے کیویں؟ او آہدے کوفے دے وچ جیڑھے تیر ہن نا، او ٻچیاں واسطے نہ ہن۔ او تیر بݨائے ڳئے گھوڑے تے اٹھاں واسطے۔ اصغر چھوٹا ہا، تیر دے پھل وݙے ہن۔ جݙاں کمینے مارے، ہک اتھاں لڳے، ہک اتھاں لڳے، ہک اتھاں لڳے۔ او اس واسطے حسین دا بازو نہ ہووے ہا جنوں تیر ونڄے ہا۔ مرحبا، مرحبا، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ خدا تہاݙی عبادت قبول فرمائے۔ بس بھائیو، آخری جملہ تے آ ڳیا۔ میݙے بھائیو، بزرگو، عزیزو، ہݨ اے پہلا پیو ہے، پہلا پیو ہے جیڑھا اپݨے پتر دا خون چا لائس ہتھاں تے۔ اللہ اکبر۔ میں جیڑھی روایت پڑھی، اوہا پڑھݨی ہے۔ ترائے دفعہ کربلا دے میدان وچ حسین نے اپݨی ݙاڑھی کوں خون نال رنگین کیتا ہے۔ ترائے دفعہ، پہلی دفعہ اصغر دے خون نال، اس توں پہلے جݙاں اکبر تے جھڑے، اکبر دا خون لڳا ہے، تریجھی دفعہ جݙاں آپ اکلا ٻیٹھا۔ اجرکم علی اللہ۔ ترائے دفعہ حسین اپݨی داڑھی نوں خضاب کیتا ہے۔ میݙے بھائیو، ہݨ جیلے خون لا کھڑے نا، ہݨ کر سوال، حسین کدے ڳئے؟ بس ہک جملہ نفسیاتی جا سݨ تے بعد جملہ ہکو پڑھداں۔ بس حسین اصغر کوں چا کے کدے ڳئے؟ تساں کدی مشاہدہ کرو، اگر کوئی مستور گھر اچ ہووے نا، پردہ دار ہووے تے ٻاہر نہ ونڄے، تے اوندا پتر ہووے چھوٹا، او شوہر کوں ݙیندی ہے جی ہاں، اے بیمار ہے، ڈاکٹر کول گھن ونڄ۔ ݙکھائے میرو، او شوہر پتر چائی کھڑا ہووے نا، ماء وت کپڑا جڑیندی ہے۔ آہدی ہے نیندا پئیں، میݙے پتر دی اکھیں اچ مٹی نہ آوݨ ݙیویں۔ جملہ بہت بڑا ہے جے ماتم کریسو تاں، اجرکم علی اللہ، میں نہیں آزماندا، اجرکم علی اللہ۔ ݙوجھا کم، ایکوں گرم ہوا نہ لڳݨ ݙیویں۔ تریجھا کم، میݙے پتر کوں رووݨ نہ ݙیویں۔ جیلے وصیتاں کر گھنے نا تے پیو ٹر ونڄے ڈاکٹر دو، وت شریف ماء کمرے چ نہیں ویندی، حویلی چ ٹردی رہندی ہے۔ اجرکم علی اللہ، میں نقشہ تے تیری عبادت واسطے بݨا آیا۔ شریف ماء حویلی چ ٹردی رہندی ہے تے کہیں ویلے دوپٹے کوں بݨیندی ہے تے رو کے آہدی، اللہ میݙا بیٹا ٹھیک ہو ونڄے، اللہ میݙا بیٹا جلدی آوے۔ اللہ اکبر۔ جملہ سݨ تے منبر چھوڑاں۔ جیڑھی ماء پھردی کھڑی ہے تے دعا منگدی ہے جو اللہ میݙا بیٹا ٹھیک ہووے، اللہ نہ کرے اوں پیو دی جھولی اچ کلینک اچ ٻچہ مر ونڄے نا، او پیو جیندا نہیں رہندا۔ او جیلے پیو چا کے پچھاں ولدے، گھر توں دور آ کے پہلے رکدے، وت ٹردے، وت رکدے، وت ٹردے۔ آہدے ایندی ماء کوں کیویں ݙساں، تیݙا پتر مر ڳئے۔ او شور کوٹ آلیو، جیلے حسین اصغر کوں چائی ودا ہا، خیمے دے نیڑے آئے، کہیں ویلے رکدا ہا، وت ٹردا ہا۔ آہدا ہے رضاً بقضائہ، کیویں ݙساں رباب دا تیر جھل آئے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اللہ تہاݙی عبادت قبول فرمائے۔ اجرکم علی اللہ، شالا ٻچہ نال آباد رہو۔ بس میݙے بھائیو، پتر کوں چائس۔ اللہ اکبر۔ اے جملہ مسلماناں تک پہنچایا کر۔ اڄ تئیں توں ہک ایہو جیہاں بابا ݙکھا جیڑھا ہک ہتھ تے پتر کوں چائے ٻئے نال قبر بݨائے۔ اجرکم علی اللہ۔ ہک بابا ݙکھا جیڑھا ہک ہتھ تے پتر ہووے، ٻئے ہتھ نال قبر ٻیٹھا بݨیندا ہووے۔ اے ہکو زہرا دا لٹا ہویا پتر اے، جیلے قبر بݨ ڳئی اے، ایں سوہݨے جئیں پھل کوں حسین رکھئے۔ اتھاں ہک جملہ پڑھدا پیاں تے وت سݨیندا آخر تے۔ ہیں کہیں پچھیا اکبر دا بابا، اے دفن کیوں پیا کریندیں؟ سید آہدے، ڄاݨداں کرائے دے قاتل ہن، اے تھوڑی دیر بعد میری لاش تے گھوڑے بھڄاوݨن، میں چاہنداں رباب دا اصغر تاں بچ ونڄے۔ اجرکم علی اللہ، میں چاہنداں اصغر بچ ونڄے۔ حسین ریت پیندا ہے، حسین ریت پیندا ہے، جیلے چہرے the time ہے، منہ پھر ڳیا ہے۔ آہدے، اصغر آ، ریت گرم ہے، تیݙا چہرہ نرم ہے۔ اجرکم علی اللہ۔ ہݨ حسین دا فر کر کے رباب دو ٹرے، بی بی خیمے دے درمیان ٹردی کھڑی ہئی۔ جیلے حسین کوں آندا ݙٹھس، ماء آئی، پہلا سوال کیتس، پیا ہے پاݨی؟ اجرکم علی اللہ، پیا ہے میرا اصغر پاݨی؟ سید آہدے، اکبر تے قاسم دے درمیان سماں آیا۔ سیو جیڑھی پہلے ڳل میں پڑھی ہے، پوری پیا کرینداں، ہکو منٹ میݙو ݙیکھ، اے کوئی ایݙے بے غیرت ہن؟ کربلا دے وچ یزیدی، کربلا دے شہداء ہن 72، 71 وݙا ہے، ہکو رباب دا چھوٹا ہے۔ جملہ ولا سݨیں، 71 وݙا ہے، ہکو رباب دا چھوٹا ہے۔ منبر تے کھڑا جملے دا ضامن ہاں۔ 71 وݙے کوں ہک دفعہ مارن، جیڑھا سب توں چھوٹا ہئی کوں ترائے دفعہ مارن۔ پہلے تیر نال، وت نیزے دی چنج تے آئے، وت کمینے خنجر چائے، جیلے خنجر چلائے، ماء جھݨ پئی ہے، آہدی، اصغر آ، نہر تاں اٹھ کیتے ویندن، توں تاں میݙا 6 مہینے۔